السلام عليكم ورحمة الله، أهلا وسهلا ومرحبا بكم في الفيديو تاع اليوم. إن شاء الله الرحمن الرحيم. في هذا الفيديو غنهضر لكم على التطبيقات اللي كنخدم بها وكنستافد منها. تطبيقات مفيدة ومتأكد أنها غادي تفيدكم كما فاتني. التطبيقات اللي كنستعملها بصفة يومية تنخدم بها، يعني كنفتحها وكنغلقها في النهار، يعني تقريبا أكثر من 10 خطرات. هاد التطبيقات هذه خاصة بالناس اللي عندهم الآيفون أب ستور، ولكن في اغلب هاد التطبيقات غادي تلقاو نسخه منها في الاندرويد. الناس اللي كيخدموا المتجر اندرويد سامسونج غادي يلقاو نسخه من هاد التطبيقات عندهم، لان كيف مثلا نعرفوا اب ستور كتلقى تطبيق اندرويد، كتلقى نسخه في جوجل بلاي. بالعكس في جوجل بلاي كتلقى تطبيق في جوجل بلاي، كتمشي للاب ستور وما تلقاهاش. هذه يعني قاعده عامه. يعني بقاو معايا في هذا الفيديو هذا، ان شاء الله غادي تلقاو التطبيق اللي غادي يفيدكم. خليكم معايا حتى الاخر. اول تطبيق اللي غادي نعطيكم هو تطبيق لتحديد القبله. في اي مكان كنتي في العالم، غتانستالي هذا التطبيق هذا في التليفون ديالك، وهو غيحدد لك القبله الا بغيتي تصلي ان شاء الله الرحمن الرحيم. هذا هو التطبيق. Doc. Sélectionné. Doc. Enregistre. Appareil photo. القبله تطبيق خاصك تعطيه صلاحية الوصول للموقع ديالك باش يحدد الموقع، باش يعرفك فين كاين، باش يحدد لك القبلة الطريقة الصحيحة. حرك الجهاز إلى ما اليمين. فيه حتى شي اعدادات. ها هو دابا قال لي هنا، شوفوا معايا. حرك الجهاز إلى اليمين. الى اليمين. حرك الجهاز إلى اليمين. او تيقول لي حرك اليمين. حرك الجهاز إلى اليمين. او تيقول لي اليمين. حرك الجهاز إلى اليمين قليلا. او قال لك هنا اليمين قليلا. أنت الآن في الاتجاه الصحيح. أنت الآن في الاتجاه الصحيح. أنت الآن في الاتجاه هي الصحيح. القبلة. وتيفيبري الى اكتيفيتي الفيبرر في التليفون، راه غادي أنت الآن في الاتجاه الصحيح. وغادي تقرا هنايا انت الان في الاتجاه الصحيح. يعني في اي مكان كنتي، في اي بلاصه، في خارج، في شي غابه، وهذا أنت الآن في الاتجاه الصحيح. التطبيق هذا غادي تحدد القبله بالتليفون. حرك الجهاز إلى اليمين. التطبيقات اللي كنخدم بها بزاف وتنستعملها يوميا هما عندي واحد جوج تطبيقات هما ديال الاذان. عندي جوج تطبيقات. هو تطبيق صلاة فيرست خاص بالاذان. تطبيق الصراحه مهم جدا ومضبوط، تيضبط معنا، تيضبط لي مواقيت الصلاه والتاريخ الهجري. وتطبيق اخر اوغير دو بري. هذا تطبيق اوغير دو بري خاص بالايفون هذا، لانه كاين على الاي او اس 14. صلاة فيرست كاينه نسخه منه في الاندرويد وانا كنخدم به على الايفون. Élément 1. يعني تطبيق Doc. القبل. صلاة فيرست. صلاة فيرست. كيف انا سبق شرحت هذا التطبيق هذا. صلاة كاين فيرست. فيديو قبل من هذا، حيت كان التطبيق دار واحد الميزاجور جديده. Exécution arrière. OK. Bouton. ضروري خاصنا اكتيفيو اللوكاليزاسيون. OK. Bouton. باش كيحدد الموقع. Barre Kibla. Onglet. D'or. هذا التطبيق ضروري كيعطيك مواقيت الصلاه مضبوطه. D'or. لوكاليزاسيون الظهر. Moins 4h34 minutes 46 secondes. الظهر باقي لي 4 ساعات و34 دقيقه. Bouton. Casablanca. Bouton. Casablanca. محدد لي الموقع كازابلانكا. Dimanche 11 Shawwal 1442. والتاريخ الميلادي والهجري حتى هو كيضبطوا لك. Dimanche. هذا 11 Shawwal 1442. 11 شوال 1400. 23 mai 2021. 23 ماي 2021. 4. Bouton. هذا فايت ديجا شرحته، ما كاينش مشكل. تطبيق اخر اللي قلت لكم هو Salah First. Page 1 sur 6. Ajuste page 2 sur page 3 sur 6. Page 4 Universal. Talkie Telegram. Signal. Horaire de prière. اوغير دو بريير مواقيت الصلاه. هذا التطبيق هذا كيخدم مع الاي او اس 14. ضروري خاص يكون عندك الاي او اس 14 في الايفون. Horaire de prière. حتى هو تطبيق مضبوط. Horaire de prière. Elle dort après 4h34 minutes 52 secondes. حتى هو وقت المتابقه. Elle dort après 4h34 minutes 40. 34 دقيقه. Fajr 4h40. La prière actuelle. Dort 13h33. اللي زوين في هذا التطبيق هذا ما كاينش في التطبيق الاخر صلاه فيرس. مثلا Elle dort après 4h34 minutes 30. عطاني هنايا الظهر قال لي 34 المتبقيه. Fajr 4h40. Bouton. الى كليكيت على هذا الفجر ها وعطاك مع Fajr 4h40. Bouton. حتى هو تيضبط التاريخ الميلادي والهجري. الى كليكيت على الفجر Fajr 4. معايا الى رجعت. Depuis Al-Fajr 4h18 minutes 42 secondes. كيعطيك الصلاه اللي فاتت شحال فات عليها. حنا دابا راه
8h58. Dortray. 9 ديال الصباح. Ishaï 22. والظهر الفجر ودن مع 44 دقيقة. Depuis Al-Fajr. 4h18 minutes 57. قال لي هنا باللي الفجر حنا دابا 9 الصباح الفجر أذن مع فات عليه يعني الوقت ديالو. Depuis Al-Fajr. 4h19 minutes 5 secondes. 4 السوايع و18 دقيقة اللي فات على أذان الفجر. ها هو الكرونومتر ديالو كيتبدل. La prière actuelle. يعني عطاني لا بريير اللي فاتت الأذان اللي فات شحال ديال الوقت باش فات. هو الفجر دابا قلت لكم 9 الصباح عندي 4 السوايع و18 دقيقة اللي فات على الفجر. Dor 13. إلا درت 33. مثلا ASR 17. 12. العصر Bouton. غادي يعطيني ASR العصر 17. شحال باقي لي. À la SR après. 8h12 minutes 32 secondes. العصر باقي ليه 8 السوايع و12 دقيقة. حنا دابا 9 الصباح ما غادي يودنا حتى للخمسة. Fajr 4. La prière. Dor 13. AS. Maghrib. Ishaï 22. نديرو العشاء شحال Bouton. باقي ليه. Ishaï 22. À l'Ishaï après. 13h02 minutes 18 secondes. Bouton. صلاة العشاء باقي لها 13 ساعة و2 دقائق. حنا دابا 9 الصباح 17%. Fajr 4. وباقي 13 ساعة على أذان العشاء. مفهوم يعني هاد التطبيق هاد الميزة اللي فيه هي مزيانة وكيعطيك À l'Ishaï après. 23 mai 2021. هو ضبط لي التاريخ الميلادي 23 ماي. 11 Chaou. 1442. التاريخ الهجري 11 شوال. Un choc. Maroc. انشق ماروك كازابلانكا. حتى هو كيضبط لك تحديد تيحدد معك الموقع يعني بدقة كبيرة. جوج ديال التطبيقات كثير ما كنستعملها حتى هي بصفة يومية. تطبيقات لقراءة القرآن الكريم يعني تطبيق مفيد وفيه الأجر الصراحة. حتى المطور ديال التطبيق عنده أجر كبير عند الله تعالى. يعني هما جوج اللي كنستعمل أنا كورون ناو. والتطبيق الآخر هو تطبيق سكينة. ما نعرفش يمكن هاد سكينة واش كاين في الأندرويد ولا ما كاينش أصحاب الجوجل بلاي. ولكن تطبيقات مفيدة جدا وغتساعدكم باش تختموا القرآن الكريم. 1. Doc. القبلة. Doc. Page 1 sur 6. Ajustage. Page 2. Page 3. Page 4 sur 6. Universal. Page 4 sur 6. Torch. Waz. سكينة. تطبيق هذا جديد في متجر اب ستور. تطبيق رائع جدا. سكينة. ابحثي القرآن الكريم. ابحثي عن السورة. بحث تبويبات. شريطي على مفضلة. راديو مفضلة. Anglais. 4 sur 5. مفضلة كيعطيك باش تضيف المفضلة كتلقاها هنايا. راديو. Anglais. هذه 3 sur الراديو 5. إلا كليكيتي عليها كيعطيك راديو القرآن الكريم. ضروري الكونيكت. الراديو القرآني. الراديو القرآني. أذاعة قرآنية Sélectionné. Play. شريط علامة مفضلة. Anglais. 4. هنا المفضلة. المفضلة شريط المفضلة فارغة. فارغة أنا ما ضيف حتى حاجة هنايا. راديو. Anglais. 3 sur 5. ضروري الكونيكسيون باش هاد الإذاعة ديال الراديو. لما لاحظت أن كيكون فيها غير الشيخ عبد الباسط عبد الصمد كنخدمها دائما. كتلقى فيها عبد الباسط عبد الصمد تكون متصل بالانترنت وتسمع الإذاعة ديال القرآن الكريم. أصوات. سكينة. هاد الأصوات هذه Anglais. 2 sur 5. ما غاديش نقدر نهضر على التطبيق بزاف حيت فيه بزاف ما يتقال. مجموعة مختارة من مشاهير القراء. هنا بوتون. القراء إلا كليكيتي هنا كتمشي للقراء. كاين بزاف ديال القراء. كاين يعني ندخل باش تشوفهم. فضيلة الشيخ عبد الباسط فضيلة الشيخ محمد جبريل. فضيلة الشيخ ماهر المعيقل. مفعل. Bouton. هنا قال لي مفعل لأنه هو مقدم أنا ماهر المعيقلي. تحميل. بوتون. كيقول لك تحميل باش تسمع ماهر المعيقلي 60 حزب كاملة بلا ما تكون كونيكتي. فضيلة الشيخ محمد أيوب. إلى آخره. مجموعة مختارة من الصوتيات. القراء. المؤثرات. هنا هذه المؤثرات هي المؤثرات. الصوت. يعني مجموعة القراء. مجموعة مختارة من المؤثر. الترجمات. بدون. أنا قال لك بدون مؤثرات. أمطار. أمطار. بغيتي تبقى تسمع القرآن مع الصوت تاع الأمطار. القرآن مثلا ماهر المعيقلي تيقراو صوت الأمطار. كليكي على الأمطار وغتبقى تسمع الأمطار وماهر المعيقلي وكيعطيك باش تنقص الفوليوم وتزيدو. هذا كاين. غابة. نار. عصافير. 100%. Ajustable. هلا هو عطاك الفوليوم. الصوتيات. يعني الى اكتيفيتي هنا لا دير القراء. المؤثرات. بدون يعني تسمع غير القرآن بلا هاد المؤثرات هادو. مجموعة مختارة. القراء. المؤثرات. Bouton. مجموعة مختارة. Sélectionné. سكينة. Anglais. 1 sur. نسمعكم مثلا. القرآن الكريم. سورة الفاتحة. القرآن الكريم. سورة ماهر المعيقلي هو اللي مسيليكسيوني أنا. بسم الله. Favorite off. Bouton. سورة الفاتحة. Favorite off. باش Bouton. نضيفو الحمد الفافوري. لله رب العالمين. ماهر تكرار مرة. تكرار فري. Sélectionné. Play. Boot. Play. بوز. يعني المقرئ اللي اختاريت هو ماهر المعيقلي. 0h. Moins 10. Plus 10. Close. Bouton. واحد الميزة. راديو. واحد Anglais. الميزة نقولها لكم هنا. أعداد.
تلقاو الابليكاسيون اللي ديالها في لا ديسكريبسيون، وانتم راه غادي تانستاليو وغادي تكتشفوا راسكم. راديو. حيت هذا الشيء غادي يطول شويه. أصوات. Sélectionner. سكينة. أصوات. Anglais. 2 sur 5. ندير معكم اصوات الصوت. القراء. المؤثرات. الترجمات. ترجمات. هذه الترجمات. ميزه مهمه جدا. القراء. المؤثرات. الترجمات. نور انترناشيونال. English. Wistalawa. او قال لك انا انجليش ويد تلاوه، يعني اقرا اقرا الفاتحه، ما يكونش الصوت ديال ماهر المعقلي، غادي يكون صوت اخر، لان بالنسبه للترجمات ما كاينش كل مقرئ على حده. المهم قال لي دابا هنا انجليش ويد تلاوه، الا كليكيت عليها اقرا ايه وموراها غيعطيني الترجمه ديالها بالونجلي. نور انترناشيونال. English only. قال لك انا انجليش اونلي، يعني غادي تسمع سوره الفاتحه مثلا غير بالونجلي فقط. نور انترناشيونال. Franche. Wistalawa. قال لك فرنش بتيرو، كاين فرنش توا، نور انترناشيونال. فرنش Franche only. فرنش اونلي. نور انترناشيونال. Spanish. Wistalawa. قال لك اسبانيش بالتلاوه، يعني اسبانيونيه. نور انترناشيونال. Latin. Wistalawa. هذه لاتان، شي لغه هذه اللاتينيه. انا مثلا نجرب معكم اخر نقطه. الترجمات. Bouton. نور انترناشيونال. English. Wistalawa. ندير معكم مثلا انجليش والتلاوه. نور كتكليكي انترناشيونال. عليها English. سيليكسيون. Sélectionner. سكينة. Anglais. ابحثي. يعني القراء. انا شنو درت انجليش والتلاوه، يعني غادي يقرا ايه من بعد غادي تقرا لي الترجمه ديالها بالونجلي. الا درت غير انجليش اونلي ما غاديش نسمع القران بالعربيه، غنسمع غير سوره الفاتحه مثلا على حسب السوره اللي بغيت، اللي درت الفاتحه. حنا كنجربوها بالفاتحه، يقرا لك غير بالونجلي فقط. دابا انا درت انجليش والتلاوه، يعني قران والترجمه بالونجلي. القرآن الكريم. سورة الفاتحة. سمعوا. سورة Close. Bouton. لونجلي. بسم الله الرحمن الرحيم. In the name of Allah, the entirely merciful, the especially merciful. سورة الفاتحة. تحت. English. تكرار مرتين. تكرار 3 مرات. Sélectionner. Play. Bouton. All praise is due to Allah, Lord of the worlds. الرحمن. الى اخره. لو انا درت غير انجليش اونلي ما كناش غادي نسمعوا المقرئ بالعربيه قران، كنا غنسمعوا غير لونجلي. يعني هذه ميزه الصراحه واعره وعجبتني بزاف. Close. عندك الفرنسيه والاسبانيه والانجليزيه واللاتينيه، يعني تطبيق مهم جدا. بالنسبه لتطبيق اخر، Salam. Page 5 sur 6. Page 4 sur page 4 sur 6. Page 3 sur 6. Page 2 sur 6. Cronao. كورون ناو، هذا حتى هو فيه الترجمه. Cronao. ولكن بالنسبة- Setting. Bouton. هذا فيه الغوشيرش. Play. Bouton. Class reading. Crcearch. Bouton. Rechercher. هذا الغوشيرش هذه Crcearch. Bouton. Rechercher. عليها. Golden Champ. Search. Crcearch. Bouton. تكتب لها Rechercher. recherche Champ de بغيتي. texte. Modification en cours. مثلا Mode mot. كتب Point الحياة d'insertion ولا haute. الجنة، Golden. ما تقدرش كتب الجنه ولا اللي كتبتي، Golden arrow. ايات بالصوره ورقم الايه، كاع هذه الكلمات. مثلا الدنيا شحال كاينه في القران، شحال من مره تذكرات، وفي الايه فين تذكرات، والصوره فين تذكرات. Golden arrow. يعني- Setting. Setting. مزيانه الصراحه. Play. Bouton. Lecture. بلاي، ولكن خصك الكونيكسيون باش تسمع. Class reading. Bouton. هذا تخدم به بلا كونيكسيون. هذا Curd. Bouton. Bookmark. Bouton. هذه على هذا بوك مارك كيخصنا بها Bookmark. Bouton. هذوك العلامات المرجعيه فين حبستي، بحال مثلا Bookmark. Bouton. مثلا 1, في سوره 2, 3, البقره، 4, النساء. مثلا في 167. سوره النساء. وإن. 160 extract. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم مثلا نمشي ولا تؤتوا سفهاء أموالكم التي مثلا هذه الايه هذه في سوره النساء، كنكليكي ضغطه مطوله هنا حبس Save à la stream. Bookmark. Commande de menu. Voilà. Save. Bookmark. Commande de menu. بوك مارك. اذا كليكيت على هذا بوك مارك، يعني بحال درت واحد العلامه مرجعيه لاني انا حبست تما في هذيك البلاصه. Golden arrow. فين غادي تلقى؟ Cronao. اذا مشيتي لهذا بوك مارك هذه، Golden. اختر اللغة. سورة اختر اللغة. اختار اللغه ديال تا هو ترجمه، ولكن داكشي مكتوب ماشي مقروء بحال التطبيق الاول. 176 كتابه. extract. وأتوا فأمل يا أيها Golden arrow. Bouton. 7. بوك مارك Clé. هيا. Bookmark. Liste. Bookmark. Bouton. تدخل هنايا وكتكليكي عليها، كتدخل كيعطيك هذيك الايه اللي حبستي فيها، درتي عليها علامه سوره النساء، الايه رقم صافي، وكتلقى الايه كتكليكي عليها وكتكمل القرايه ديالك. يعني تطبيق مهم جدا وكنستعملو انا بزاف ديال الخطرات. تطبيق اخر كنستعملو بصفه يوميه تقريبا، هو تطبيق اللي تنظيف الرام ديال الجهاز ديالك، يعني نيتواياج دو رام. يعني كيفاش كتكون شي حاجه زايده، المهم شي حاجه عالقه، شي ديفيشي هكا، التطبيق كيقوم بهذه المهمه هذه، نيتواياج دو رام ديال البورتابل ديالك. وبالاضافه انه كيعطيك معلومات كثيره ودقيقه على الجهاز اللي عندك.
نشوف معكم Doc, التطبيق. SNR, MyTuner, Flicktrad, Trucalé, CPMix. وهذا التطبيق سي بي يو اكس كيعطيك معلومات التليفون Avertissement. ديالك. Réduisez les publicités non pertinentes. Autoriser le suivi. Bouton. Décider plus tard. Bouton. بلوتار المهم هذه ديال Avoir l'édition pro. Bouton. Avoir l'édition الأول pro. كيعطينا Bouton. هنايا اديسيون برو الا بغيتي تشري. CPMix. En tête. لاحظوا À bout. معايا Bouton. About. Regarder une vidéo pour avoir la vue d'ensemble. En tête. Appareil. IPHONESE. ها هو قال لك هنا ايفون اس او. Processeur. شوف 1848 هذا MHz. التطبيق تعطينا المعلومات على الجهاز ديالنا كامل. Processeur. الكاميرا البلوتوث الاكرون Processeur. 1848 MHz. البروسيسور عندها 1848. Mémoire. 2 GB. كتعطيك الميموار. Écran. i4.0. هذا الحجم تاع الاكرون. Caméra. 12 mégapixels. انا عندي 12 ميجا بيكسل في الكاميرا. Réseau. Wi-Fi. بطاقة ريزو هنا. Batterie. 37%. الباتري عندي 37. Système d'exploitation. Stockage. 64 GB. 64 يعني كيعطيك Réseau. المعلومات كاملة. Processeur. Appareil. IPHON. اللي مهم Mémoire. فيه 2 GB. هو هاد الميموار هادي. Memory tool. En tête. Là. C'est mémoire. En tête. كينظف لك الذاكرة ديال الميموار ديال التليفون. Faute. 1, 3. C'est mémoire. En tête. Ah, voilà. Memory tool. En tête. أيوا. Nettoyer. 97.3%. ها عطاك نيطوي باش إلا كانت شي فيشي شي حاجة عالقة Propriété mémoire. En tête. خصو. Nettoyer. Ah ouais, 97. ok. Nettoyer. Nettoyer. 97.4%. Nettoyer. Nettoyage en cours. ها هو قال لك Point de suspension. اون كور. يعني باش كتخفف التليفون ديالك إلا حسيتي فيه Nettoyer. انت لاحظ معايا. OK. Bouton. Nettoyage effectué 12.48 MB. هو قال لي هنا نيتواياج افيكتوي 12 ميجا. OK. Bouton. كديرها مرة شي CPMix. مرة Bouton. ولا جوج في ظرف اسبوع ولا 5 ايام هكاك. Nettoyer. 80.4%. عندي نيتواي مرة Nettoyer. ثانية. شحال هادي ما دخلتش 80.5%. أنا. Nettoyage en cours. Point de suspension. نيتواياج اون كور نتسناو شويه غادي يعطينا شحال من ميجا تنيتوايات ونقصات ليا من التليفون ديالي. Avertissement. Nettoyer. Pardon, OK. Nettoyage effectué 42.0 MB. ها هو نقص ليا 42 ميجا بايت. OK. Bouton. يعني تطبيق مهم جدا. CPMix. والمعلومات Bouton de على retour. الويفي وهذا ما نطولش فيه بزاف. غادي نخلي لكم الابليكاسيون في الديسكريبسيون انتم غادي تكتشفوها وغادي تعجبكم ان شاء الله الرحمن الرحيم. تطبيق اخر كثير ما كيفيدني كنستعمله دائما هو التطبيق ديال تحديد الاتجاهات، يعني كيعطيك اتجاهات شمال جنوب شرق غرب، يعني شمال شرقي جنوب غربي داكشي كامل غادي يعطيه لك. الا كنتي عندك شي جي بي اس تخدم به وبغيتي وقال لك اتجاه ناحيه الشمال ولا اتجاه مثلا ناحيه مثلا قال لك السود است مثلا جنوب شرقي، وهذا غتستعمل هذا التطبيق هذا تنصطالي عندك وغادي تعرف الاتجاه ديال اللي غتمشي ليه فين كاين بالضبط. من بين التطبيقات Page 1. أيضاً Express. Traduction. Sélectionné. Salah à first. Page 1 sur 6. Page 2. Page 3. Page 4 sur 6. Page 5 sur 6. Footer. Oise. Tubio. Loop. Pav. الارتحال. Raitear. MD Club. Raitear. هاد التطبيق كنستعملو حتى هو بزاف. Raitear. Lieu. عطي التطبيق الوصول لتحديد الموقع ديالك اللوكاليزاسيون. Lieu actuel. Bouton. حدد لك الموقع Lieu ديالك. actuel. Bouton. كليك عليها. Ma position actuelle est boulevard de Fès. Un choc. Direction. هو قال لي بولفار دو فاس. التطبيق راه كنستعملو بزاف الصراحه انا التطبيق هذا. Autour de moi. انا قال لي اوتور لاحظوا Bin. معايا Lieu actuel. نبقى غير ندور في التليفون وهو غيقول لي شنو كاين في هذه الجهه وشحال باش بعيد عليا وشحال بعد. نتوما لاحظوا معايا. Bin Alamdeouna. Lieu actuel. Bin Alamdeouna. LJ des centrales d'Aouya Soirée à environ 58 mètres dans cette direction. شي حاجه بعيده عليا انا ب 58 متر. ندور شويه على اليمين. انا دابا غير كندور في التليفون ديالي. Cinéma Sarah à environ 305 mètres dans cette direction. سينما الصحراء بعيده عليا ب 305 متر على الدار. BMC Bank البنك المغربي للتجارة الخارجية. à environ 237 mètres dans cette direction. بي ام سي بانك بعيد عليا بشي 300 وشحال كان 300 200 وما عرفت شي حاجه بحال هكا كيف ما سمعتو. دور. Tfi Xgatchach à environ 80. Autour de moi. 12 heures. Pharmacie Andalous. 5 heures. Pharmacie Andalous. 3 heures. Autour. Mosquée un choc en lieu autour de moi. Bouton. Réglage. Bouton. Lieu autour de moi. Mosquée un choc à environ 202 mètres dans cette direction. هو جامع مسجد عين السوق ديال العدولات بعيد عليا ب 205 متر كيف ما كتسمعوا وكتشوفوا. دور على اليسار. Bin Alamdeouna à environ 467 mètres dans cette direction. يعني بين المدون 460 متر باش بعيد عليا.
Pharmacie Andalous à environ 222 mètres dans cette direction. فارماسيان اندلس فعلا 222 متر. يعني Radar fixe à environ 502 mètres dans cette direction. هذا كاين واحد Pharmacie Andalous à environ 2. Radar fixe à environ 502 mètres dans cette direction. واحد الرادار ديال البوليس فيكس 500 متر وفعلا كاين هنا في شارع المنظر العام طريق المرجان كاين واحد الرادار تمايا. ردوا البال بسرعه الا كنتو غاديين لمرجان كاليفورنيا كاليفورنيا بوسكورا رادار فيكس وما يبعد علينا ب 500 متر. المهم Ma position actuelle est boulevard de Fès. كيعطيك لابوزي والصراحه التطبيق Pharmacie بزاف. Bin Alem Deouna environ lieu actuel. Lieu وفيه واحد حتى هي مهمه زوينه الصراحه بزاف هي انه كيعطيك اتجاهات شمال جنوب شمال شرقي جنوب غربي. انا غادي نطلع بحال ما كان غادي نوقف الهاتف سكاي مود Sky Mode. Direction nord. La précision est forte. لا بريسيسيون فقال لي ديريكسيون نور يعني انا الاتجاه ديال الهاتف ديالي انا كيفاش واقف اتجاه الشمال. لاحظوا معايا غادي نمشي غادي ندوروا على اليمين. Direction nord-est. هو قال لي نور است على اليمين كاين الشمال الشرقي نور است. غنمشيو عاوتاني على اليمين Direction est. است فعلا عندنا اليمين غيكون الشرق والاست هي القبله فعلا. انا غادي نمشي على اليمين ديال الاست خصنا نلقاو على اليمين ديال الشرق غادي نلقاو كاين الجنوب الشرقي غادي يقول لنا سود است. Direction sud-est. هو قالها دائما كنمشي على اليمين كندور على اليمين سود است. انا مشيت عاوتاني على اليمين غادي يقول لي Direction sud. اتجاه الجنوب ديريكسيون سود. مشي على اليمين دائما Direction sud. غادي يقول لي سود ويست. Direction sud-ouest. الجنوب الغربي مشيت انا على اليمين Direction ouest. ها هو جهه الغرب ويست. نمشي على اليمين غيقول لي Direction nord-ouest. نور ويست الشمال الغربي. الا مشيت رجعت Direction nord. نور جهه الشمال. لاحظتوا يعني شحال من اتجاه عطاني 3 4 5 1 2 4 1 2 4 5 6 8 شمال جنوب شرق غرب شمال غربي جنوب غربي شمال شرقي جنوب شرقي. هذا لو نور فين كنا Direction nord-est. وهذا Direction est. Direction يعني nord. انت Direction كتعرف شنو nord-ouest. الاتجاه. عندك شي جي بي اس بغيتي تمشي لشي بلاصه Direction nord. Lieu actuel. Bouton. مثلا اتجاه الجنوب باش غتعرف انت اتجاه الجنوب بهذا التطبيق هذا يعني مهم جدا وتيفيدني الصراحه. Apad. كنعرف Apad. صافي اش من اتجاهات هذا الجنوب وهذا يعني تطبيق رائع جدا. بالنسبه لتطبيقات التراديكسيون تطبيقات الترجمه عندي جوج ديال التطبيقات كنستعملهم بصفه يوميه. كاين تطبيق جوجل تراديكسيون كاين في الاب ستور وفي جوجل بلاي. وتطبيق ثاني هو تطبيق رائع جدا هذا التطبيق خاص بالابل تطبيق كاين فقط في الاب ستور تطبيق ترجمه سميتو. هذا التطبيق هذا رائع جدا وليت نستعمل بصفه يوميه وكينفعني في الترجمه بزاف. لا هو لا التطبيق الثاني جوجل تراديكسيون. التطبيق الاول هو تطبيق Page 1 sur 6. Express. Page 1 sur 6. Enregistrement. Sélectionné. Sélectionné. جوجل Page 1 sur Express. Traduction. جوجل تراديكسيون كيعطيك هنا تراديكسيون. هذا تا هو تطبيق تنستعملو بزاف وهذا كتدخل ليه Google Traduction. Google Traduction. En تطبيق tête. عملاق وضروري يكون عندنا في الايفون ديالنا. Version originale. Anglais. ها هو Bouton. فيرسيون من هذا كليكيتي هنا هذه من الى اللغه من الى انا عندي من انجليزيه Changer de langue de traduction. Arabe. Bouton. الى العربيه كتدخل هنا وكتغير يعني هنا Saisissez du هنا texte. كتكتب شي Champ de حاجة texte. بالأنجلي يترجمها لك بالعربيه. Changer de langue. Bouton. اذا كليكيتي Changer de langue. Version originale. Arabe. Bouton. كيولي من العربيه الى الانجليزيه. Changer de langue. Bouton. Version originale. Anglais. Bouton. Langue. Saisissez du texte. Champ de texte. Traduire l'écriture manuscrite. Bouton. ضروري هذه اكريتور مانuscrite كيقصد بها الكتابه اليدويه. Traduire la saisie vocale. Bouton. سيتي فوكال بالصوت. Traduction instantanée avec l'appareil photo. Bouton. لاباغي فوتو يعني كتصور خصك تعطي للتطبيق صلاحيه الوصول كاميرا كتصور شي Traduction. ورقة وهذا وترجمها. Traduire la conversation. Bouton. كونفرساسيون هذه اذا شي حوار ولا شي حاجه Transcrire des données vocales. يعني Traduire la saisie. كنستعملوا بزاف اللي Saisissez du اللي texte. كنستعمل فيه انا بزاف الصراحه. كيكون عندي شي تكست طويل كنجيبو Saisissez du texte. كنكوبي كنكوليه هنايا في هذا لو شون دو تكست. اون فوا كنكوليه Paramètres. Anglais. اوتوماتيكمون تعطيني الترجمه هنايا ديريكت من الانجلي للعربي. كيكون مثلا شي ابليكاسيون بالانجليزيه كيكون واحد النص طويل ما فهمتوش ولا شي حاجه كوبي كوليه هنايا وتترجم لك بالعربيه المسائل يعني كيفاش هذا. التطبيق الثاني
Traduit. ديال الترجمه Salah first. هو تطبيق Page 1 sur 6. ديجا شرحته. Page 2, page 3, page 4 sur 6. رجعوا الفيديوهات الاولين غادي تلقاو التطبيق هو خاص، هذا خاص بابل، كاين في التحديث 14. MyTuner Radio. Page 4 sur page 3 sur 6. Page 2 sur Grand arbre. Traduire. هو هذا التطبيق ديال ابل تا هو ترجمه. هذا ديجا شرحته، الا رجعتوا غادي تلقاوه. هذا زوين Traduire. هذا. Russe. هذا Bouton. كنخدم به بزاف الترجمه الصوتيه. Russe. Bouton. كلا شرحته عندك Arabe. هنا. Bouton. درت هنا الغويس اغاب. Saisir. Écouter. Bouton. Barre d'anglais. Sélection. Écouter. Bouton. سهل جدا. صباح الخير، اهلا وسهلا. او غادي نترجمها باللغه الروسيه. Fermer. Bouton. Arrêtez l'écoute. Arrêtez l'écoute. Connexion. Fermer. Bouton. Saisir du texte. Fermer. Bouton. Russe. Pardon. Sélectionner. Favorite. Favorite. Sélectionner. Traduire. Écouter. Bouton. C'est écouter. Bouton. اهلا وسهلا، كيف حالكم؟ Добро пожаловать. Как дела? Russe. Bouton. دبر بجالفات كهكذا. هذا تطبيق رائع ينفعنا في الترجمه الصوتيه. كنتي في شي بلاد وما تتفهمش اللغه ديالها، في الاول ملي هضرت غير ما سمعنيش معنا، دابا كنستعمل السماعات ديال الكيت Russe. Arabe. Bouton. ما لاحظتوا معايا دابا. وتهضر بالعربيه يترجم لك بالروسيه، تهضر بالروسيه يترجم لك بالعربيه. غير رجعوا للفيديوهات سميتو، غادي تلقاو الفيديوهات السابقه، غادي تلقاو الشرح ديال هاد الابليكاسيون بالتفصيل. تطبيقات الاستماع للراديو عندي 3 ديال التطبيقات هما اللي كنستعملهم بصفه يوميه. يعني كاين واحد التطبيق ديال اس ان ار تي، هذا كاين نسخه منه حتى في جوجل بلاي، كيعطينا الاذاعات الوطنيه اللي في الراديو واذاعات التلفازه مغربيه رياض. وعندي جوج تطبيقات اخرين، وهاد التطبيقات كتخدم ضروري خصك تكون عندك الكونيكسيون. هاد التطبيقات هادو ضروري كيف قلت لك تكون عندك كونيكسيون. وعلى ما اظن ان مثلا التطبيق ديال راديو شات وهذا يمكن كاينين غير في الاب ستور. يعني التطبيقات تستعملها بصفه يوميه. تابعني. De l'écran. Bouton. Acte. Mode avion. Loupe. Bouton. 3 Doc. تطبيقات. SNRT. الاول هو SNRT Live. اس ان ار تي لايف، هذا ديال الاذاعه الوطنيه ديال المغرب، خاص SNR. بالمغرب. هذا Menu. Menu. Tamazic. Bouton. هنا Bouton. Bouton. عندنا جوج Menu. سويبات. Sélectionner. التلفزة. كاين Bouton. الأذاعة. كاين Bouton. الإذاعات. De sélectionner. الاذاعه ديال الراديو. الأذاعة الوطنية. الوطنية. الأذاعة محمد. الأذاعة أذاعة الجهوية. أذاعة داخلة الجهوية. هادو اذاعات ديال الراديو. وكاين التلفزة. التلفزة. Sélectionner. حطوا معايا الأذاعة. هذا تا هو Bouton. كنستعمل 2 sur 2. هاد التطبيق هذا مزيان. Alaoula. Bouton. Alaï. Ariadia. هو Bouton. مثلا هنا عندي هادو اذاعات المغربيه، كاين الرياضيه Ataquafia. المغربية. الثقافيه السادسة. السادسه المغربيه. Ataquafia. Ariadia. مشي Bouton. معكم مثلا الرياضيه Ariadia. Bouton. كليك عليها Ariadia. وغتخدم مباشره. Back. Bouton. وبيان سور الكونيكسيون. لاحظوا معايا على حساب اللاعب الفرنسي 5h59. 5h50. Back. Bouton. باك كيتحبس. SN التطبيق ضروري يكون عندكم في الهاتف ديالكم. SNRT. Radio Chat. هذا التطبيق ديال الراديو شات، في امكانيه راديو ديال شات. انك كونت. تصنت الراديو، يمكن حتى كيشرطيو فيه Radio Chat. Message privé. الناس اللي Bouton. تسمع اون لين، حتى هي انت كتكون اون لين وكتبقى تشاطي معاها. Bouton. حتى هو تيعجبني تنستعمل Flash. بزاف. Toutes les radios. Bouton. هنا C'est تعطيك toutes les radios. جوج Sélectionner. تبويبات. Mes كاينه تبويبه ديال توت لي راديو Toutes les radios. هذه Bouton. كتكتبها. Sélectionner. Mes bouton. Maroc. Triangle vers le bas. على حسب غادي تختار الدوله ماروك، كتلوكاليزا الموقع ديالك. Radio انا Assoir. دابا ماروك، ها هو عطاني اذاعه ديال الاصوات، Hit Radio. Bouton. راديو، MFM Radio. Bouton. Med Radio. Bouton. راديو الى اخره. Compte. Message privé. Bouton. وكتبقى كتسمع الاذاعه وكدير اجوتي فافوري. Flash. فين C'est غتلقاها؟ mes radios favorites. Bouton. 2 sur 2. كتلقاها في هاد اونغلي مي راديو فافوري. Sélectionner. انا مثلا ماجوتي جوج ديال الاذاعات هنا في مي راديو فافوري. Sélectionner. Mes radios favorites. Radio Albir. Radio Albir. Bouton. 100% French. هذه Bouton. 100% فرنش. وعندي Radio Albir. راديو اتبير ديال الشلحه. 100% French. Bouton. يعني اي دوله راه كاينين الدول تمايا، واي اذاعه عجباتك تضيفها هنا في فافور غتلقاها. مثلا هذه مثلا 100% French. 100% فرنش، هذه فرنش، غادي غنكليكي عليها وغادي تخدم ديريكت. 100% fermé. Bouton. حطو Fermé. Bouton. يعني تطبيق سهل، Compte. Bouton. Compte. وضروري تكون عندك الكونيكسيون. شوف تطبيق اخر ديال الراديو، MyTuner Radio. ماي تيونر راديو، تا هو تنخدم به بزاف. Playlist station. C'est Playlist. pas la radio. Ressent. Search. Ressent. Bouton. كليكي هنا My. Sponsor.
روسي تا هو راديو كتختار الاذاعات اللي بغيتي. فيه تا هو الدول، اغلب الدول كاينين فيه. التطبيق تا هو مهم. راديو بيتنيتسا بحال انا مثلا ندير هنا اذاعات ديال روسيا واذاعات ديال اوكرانيا. راديو شانسون شوفوا شانسون. مثلا هذا راديو شانسون، هذه اذاعه اوكرانيا ويمكن كتكليكي روسي عليها راديو Rusko Radio. كتخدم لك. كتكليكي عليها كتخدم كيخدم الراديو مباشره، وضروري الكونيكسيون. تطبيق اخر هذا بالنسبه اللي عندهم اللي عندهم في الويفي كارد، عندهم ويفي كارد شي خدامين به، بالنسبه للادار ديو ديال انوي. الا عندكم الروتور ديال الادار ديو ديال انوي، على حسب الا درتي ديال 200 درهم ولا 250 وهذا على حسب الروتور اللي عطاوك في لاجونس ولا الروتور اللي شريتيه انت. التطبيق انا عندي عطاوني روتور سميتو موديل زد او، هذا تطبيق خاص به كيفيدك يعني بزاف. كندخل ليه حتى انا دائما يعني عده مرات في اليوم، كينفعني في يعني كتعرف شكون اللي مكونيكتي معاك. يعني الا بغيتي تاخذ ديماغي الروتور بلا ما تمشي تطفيه من الزر ديالو، يعني التطبيق غادي يفيدكم الا كنتو خدامين اداره ديو انوي. Sélecteur d'app. Traduire. Traduction. Activer. Page. Doc. Salah à faire. Salah à faire. Page 3 sur 6. Page 3 sur 6. Stellink. تطبيق ستالينك هذا خاص اذا عندك اداره ديو، عندك الويفي كارد جي ديال الاداره ديو ديال انوي. Stellink. الا عطاوك الروتور ديال زد او يعني موديل زد او، راه هذه الابليكاسيون اللي غادي تحكم بالروتور ديالك. الا عطاوك الهواوي كاينه ابليكاسيون اخرى ديال الهواوي. Stellink. شريتي شي روتور اخر راه تقلب على الابليكاسيون ديال. انا خدام بزد او، Stellink. هذا الصراحه نافعني مزيان وتدخل Comment. ليه Boot. يومياً. Menu icon. يعني كندخل ليه شحال من خطره في النهار باش Command menu icon. Bouton. مثلاً Bouton. إلا Command menu icon. Bouton. Command menu. معايا À propos. Quitter. La langue. À propos. Bouton. À propos. يعطيك معلومات على الويفي ديالك. Paramètres. انا لي Paramètres. بارامتر لاحظوا معايا بحال مثلا Réseau de paramétrage du périphérique. مثلا Bouton. هنايا Redémarrer le périphérique. Bouton. غوديماغي. الا كليكيت على هذا غوديماغي غادي يعطيني باش غادي الروتور غادي تروديماري غيطفى ويشعل راسو. ولا كان ثقيل اين فوا يتروديماري يطفى ويشعل، كان ثقيل غادي يرجع غادي يخفف لكم عاوتاني. Réinitialiser les paramètres usines. هذه Bouton. غير نسترجع هذه باش كتفورماتيه كترجعو بحال يلاه جبتيه جديد، بحال يلاه شريتيه جديد. يعني الا كان بنادم كونيكتي ولا كنتي عطيتي الكود لعباد الله كلشي داكشي تيتمسح ليهم وانت كترجع جديد من جديد عاوتاني. Gestion de nid. Bouton. Paramètres. Bouton de فيه retour. بزاف ديال Paramètres. فيه الا بغيتي Réseau de diagnostic. شي واحد اللي تكونيكتا عندك دخل عليك ما عطيتيش الكود، ولا شي واحد بغيتي تحبس وتقل عليك الكونيكسيون. Bouton de retour. Paramètres. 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 Bouton de ما retour. نقدرش نهضر به بزاف، نهضر عليه بزاف لأنه Commande. طويل. Command menu icon. مثلاً. Bouton. 4G. عندنا هنا الا دخلنا هنا مثلا Type de données. Bouton. Effacer utilisation. الا بغيتي تمسح هنا كيعطيك GB. Bouton. 115.46. Champ de texte. GB. Bouton. يعني جيجا بايت 115.46. GB. 115.46. Champ de texte. 115 جيجا 115.46. Champ de texte. 115 جيجا وديك الصوربان كيكتبها 460 ميجا. 115 جيجا 15 جيجا و460 ميجا هي الاستهلاك اللي استهلكت الانترنت في هذا الشهر هذا. علما ان اليوم ديمونش 23 ماي، يعني في ظرف 23 يوم من لو 1 ماي حتى اليوم لو 23 115.46. مستهلك هنا 115 جيجا تاع الانترنت و460 ميجا. هنا عندي GB. Bouton. يقصد بها Effacer utilisation. افاسي اتيليزاسيون. هاد الاتيليزاسيون هاد 115 جيجا ملي غادي يوصل لو 1 جوان غادي نجي هنا 115.46. غادي نلقى زيرو، يعني غيبدا يحسب ليا عاوتاني الشهر من البدايه ديالو. انا باش كتعرف شحال استهلكتي، باش تعرف راسك شحال Bouton de retour. كتهلك الانترنت Bouton de retour. كتهلكوش وهذا واش. Command menu icon. Boot 4G. وكاين بزاف Data use label. Data use label. Bouton. كاين مثلا ريغلاج ديال انه يتفرس، ومثلا كدير التوقيت مع 10 ديال الليل راسو 10 ديال الليل، مثلا ما بين 10 ديال الليل 6 الصباح يعاود يشعل راسو. Inouï. نتوما غتكتشفوا التطبيق. Command menu غادي icon. نخلي Bouton. لكم غادي نخليه لكم في الوصف وانتم غادي تدخلوا غادي تكتشفوا. وكاين امكانيه، اهم حاجه هو انه امكانيه انك تغير المود باس ديال الويفي ديالك وتغير حتى المود باس تاع الادمين والاسم ديالو، ولا بغيتي تماسكي الويفي ترجعو ماسكي ما يبانش. يعني كاين ما Si peut داكشي شويه وطويل. peut connecter. هو اصلا كاين غير واحد السيت هنايا كندخل ليه انا السيت غير باش كنعرف شكون اللي كونيكت. Safari. Champ de texte.
Wi-Fi. Niveau ولكن dentelle. كاين ميزات، كاين السيت فيه حتى هو بحال التطبيق، ولكن انا كنفضل التطبيق. السيت فيه غير شويه، السيت مخربق واحد شويه. BA. iPhone 900. Lien. حطو معايا هنا. Liste des périphériques. عطاني، دخلت انا للسيت، عطاني شكون مكونيكتي. iPhone 900. Lien. ايفون حسن. Barre d'outils. Précédent. عطاني مكونيكتي غير ايفون حسن بوحدو. علاش؟ انا بوحدي دابا في الدار، الاجهزه كلها طافيه. الصباح دابا اليوم الحد كاع الاجهزه طافين، انا اللي مكونيكتي بوحدي وعطاني ايفون. كون كان شي واحد مكونيكتي معايا هنا راه غادي يعطيني سميه. iPhone 900. Lien. هاد السميه هنا حيت غونوميتها انا، درت لها ايفون حسن. الا كليكيتي عليها كيعطيك باش تعاود تغنوميها صافي وتعرف. لقيتي شي واحد هذا داخل ما تعرفوش هذا، راه عندك امكانيه باش دير ليه بلوكي. هذا مكان. تطبيق اخر اللي كثير ما كنستعملو يعني بصفه يوميه، تطبيق قياس سرعه الانترنت. سواء كنتي خدام بالواي فاي ولا بكارت جي، تطبيق ضروري خاصو يكون محمل في الجهاز ديالك. تطبيق سبيد تيست كيكون في الاب ستور وحتى في جوجل بلاي. Bouton. Sélectionner. Enregistrement de l'écran. Doc. التطبيق ديال قياس سرعه الانترنت. Page 2. أعداد السرعة. Enregistre. Faire. Glovo. Chrome. SPED. SELFI. SPED test. بسيط جدا التطبيق ومهم، وخاصو يكون في التليفون ديال اي واحد فينا. SPED test. ضغط Supprimer. Supprimer. Modifier. Mes résultats. Effectuer un SPED. Mes résultats. Bouton. وتعطيك لي ريزولتا الاخرين، يعني كيعطيك لي ريزولتا اللي كنتي درتي قبل. Effectuer un SPED test. Bouton. انا عندي افيكتوي ان سبيد تيست، نكليكي عليه هو غادي يعبر ليا قاس ليا سرعه الانترنت. Commencer le test de ping. كيعطيك البين هو الاول، السرعه ديال البينغ. نتسناو شويه لان تيعبر. Résultat de ping. 30 millisecondes. 24 millisecondes هو giga. عطاني هنا Test de 30. téléchargement. انا غيعطيني تيليشارجمون داونلود، يعني تنزيل. Résultat descendant. 4,3 mégabits par seconde. هو قال لي Test du pleur. 4 ميجا. دابا غيعطيني الابلود ملي كتبغي تابلودي شي حاجه في الانترنت. الرفع هو يعطيها لك. Résultat ascendant. 2,34 mégabits par seconde. La perte de paquet n'est pas disponible. هو قال لك 2,34 ميجا، يعني في التنزيل تيليشارجمون داونلود عندي 4 ميجا، وفي الابلود عندي 2 ميجا، وفي البين عندي 30. يعني التطبيق مهم خاصو يكون عند اي واحد فينا في التليفون ديالو. تطبيق اخر اللي تنستعملو هو تطبيق شازام. هو تطبيق اللي تيعطيك يعني كتعطي صلاحيه للميكروفون باش يوصل التطبيق للميكروفون ديالك. اي مرسو كان خدام، سواء مقطع ديال الموسيقى ولا قران كريم، تيعطيك تطبيق شازام معروف، كاين حتى في جوجل بلاي، يعني الاب ستور وجوجل بلاي. كيعطيك عنوان المقطع والاسم ديال المقرئ اذا كان قران كريم، ولا اسم ديال المغني. تطبيق اخر كنخدم به. Page 5. Sélectionner. Page Vayomia. Torche. سوكي. Web Tubio. Loop Maker. كيفين Loop. الاتحاد. Raitear. MDClub. Flowing. Shazam. Shazam. تطبيق شازام هذا تطبيق غادي تعطي الصلاحيه باش يوصل التطبيق للميكروفون ديالك. يعني اي مرسو مسموع، سواء خدمتي من شي بلاصه ولا كان شي واحد مخدم وحدك ولا كنتي دايز في شي بلاصه، غير كتدخل شازام. شازام بحال ما هكذايا، كتكليكي عليه وهو تيبقى يبحث. انا حيت درتها اوتوماتيك. Annuler. Bouton. On écoute. اون ايكوت تيقلب. دابا ما كاين حتى شي حاجه خدامه، ما غيقول On écoute. ما كيسمع حتى شي موسيقى. دابا كيسمعني غير انا كون كان خدام شي قران كريم، شي صوره، هذا كيعطيك واش غيقول لك هنا. Fermer. Bouton. Fermer. Réessayer. Bouton. Réessayer. Fermer. Bouton. علاش؟ لان ما سمعت حتى شي حاجه، ما سمعت حتى شي مرسو، كنت غير انا كنهضر هنايا. هذا مهم. Shazam. Carte ma musique. Outil de contrôle de la carte. كيعطيك السميه ديال المرسو، سواء كان قران ولا هذا. Shazam. Bouton. Carte ma musique. 19 Shazam. 19 Shazam. Ma musique. 19 Shazam. المرسو اللي شازامت اللي خدمت بهم عندي شي 19 المرات استعملته. الا دخلت ليه. Essayer. Shazam. Artiste. Shazam récent. هو شازام ريسون. Fermer. لاحظوا معايا. Essayez Apple Music gratuitement. Essayez. Icon menu. Playback play icon. Aluminium. Jin Shengzai. Aluminium. هذا واحد المرسو الومنيوم. Jin. Aluminium. كنسمع سمعت واحد المقطع وعطاني الاسم ديالو هنايا الومنيوم. كاين لك تكليكي عليه ولا كوبي كولي ودير اليوتيوب وبحث وبغيتي تسمع المرسو تما ولا تيليشارجي. Ouvrir dans Apple Music. Bouton. ولكن هذا الشيء يمكن بالفلوس. Sur Abacar Apparin. ها هو هنا خدمت واحد هذا. Chez Ibrahim Churin. لاحظتوا معايا ها هو. Sur Abacar ها Apparin. هو قال لي صورة البقرة. خدمت واحد المرسوم من القرآن الكريم قال لي هنا صورة البقرة. Chez Ibrahim Churin. إبراهيم
سعود شغريم جو كخوا. Chez Ibrahim H. Turin. يمكن سعود شغريم غالبا كنت خدمته، وهو عطاني الصورة وعطاني اسم المقرئ. Ouvrir dans Apple Music. جربوا خدموا شي حاجة ودخلوا لهاد الشازام هذا. Icon menu. Bouton. Crable. شوف هذيك خابل ثاني. واحد Suburban. المورسو ثاني هو خابل. Crable. سميت المورسو خابل. Suburban. سميت Ouvrir dans Icon menu. Bouton. Crable. Suburban. Ouvrir dans Icon menu. Bouton. Playback play icon. Barabert. Bourak Balkan Remix 2019. وانا اسم مورسو Alex Ferrari. أليكس فيراري سميت المغني. يعني اي حاجه جربوا غادي تلقاو ان شاء الله. التطبيق غادي يفيدكم بزاف باش تعرفوا شكون صاحب المقطع وهذا ان شاء الله. تطبيق اخر هو تطبيق بودومتر، هو تطبيق لقياس يعني قياس المسافه اللي مشيتي، الخطوات اللي كيحسب لك الخطوات اللي كتمشى، يعني عدد الخطوات اللي تمشيتيها مشيتي لشي بلاصه وكيعطيك ليكيفالون ديال هذوك الخطوات بالمسافه بالكيلومتراج. يعني تطبيق خاص بالحركه والرياضه. Universal. Anti-theft Security. SR. My Flick Truc. CP. FECO. Intimate. Timide. Podomètre. Clé. Podomètre. هذا هو التطبيق، حساب الخطوات المسافات. Podomètre. Setting. Bouton. بالنسبه للسيتينغ الا بغيتي تغير هذاك الهدف الاوبجيكتيف زعما شحال غتمشى مثلا انا داير Setting. Bouton. مثلا Paramètres. OK. Bouton. Objectif de nombre de pas quotidien. شحال كوتيديان داير انا Kurgol 8000. انا داير 8000 خطوه، يعني ما يعادل 6 كيلومتر في النهار. Kurgol 8000. داير دخل هنا وتغيرها. انا درت غاوي على 8000 خطوه في النهار، الله يجعل شي بركه. Decrement. Bouton. ها هو انا باش كتزيد Increment. وكتنقص Bouton. كتزيد وكتنقص. Unité de distance. Miles. Bouton. Non. 1 sur 2. Sélectionner. Kilomètres. Bouton. 2 sur 2. سيليكسيوني الكيلومتر ماشي مشكل Paramètres. هادشي. OK. Bouton. شوفوا معكم الخطوات 7400. هنا. C'est podomètre plus. لاحظوا معايا هنا شي يقول لي Archivement. Bouton. Today 107 steps 0 1 km. Impersoft goal. هو قال لي بالنسبه لليوم، حيت انا اليوم الحد ما مشيت فين عطاني. Today 107 steps 0 1 km. Impersoft goal. قال لي يا سيدي عندك 107 خطوه، 107 خطوات ستيبس هي خطوه. وقال لي باللي هذيك 8000 ذاك لوبجيكتيف اللي عندك يومي، ديك 8000 خطوه يلا حققتي 1% منه. يعني هاد 107 خطوه راه يلا 1% من ديك 8000 خطوه خصني نكملها. Today 107 يعني steps 0. بقى ليا 99%، حيت اصلا ما مشيت فين وما تحركت وغير هنا في الدار. Weekly summary 30032 steps. اوكي 54% de l'objectif. الاسبوع 8000 خطوه في اليوم، غادي تضربها في 7 غادي تولي يمكن 56000 خطوه. Weekly summary 30000. شحال وصلت انا هذا الاسبوع هذا؟ Weekly summary 30032 steps. 30000 خطوه اللي تمشيت هذا الاسبوع هذا. 54% de وقال l'objectif. لي يا ودي راه عندك 54% من الاوبجيكتيف. يعني كما قلت لكم 8000 في النهار نضربها في اسبوع غتجيك 56000. 107 هنا steps. غادي يعطيك الخطوات اليوميه بحال دابا مثلا 107 steps. 0 km en 23 mai. 7413 steps. 1460. 107 steps. 0 km en 23 mai. انت اليوم 23 ماي 107 هذا ديال اليوم توداي 107 الخطوات. نشوفوا البارح لو 22 ماي 1476 steps. 0 km en 22 mai. او البارح 22 ماي 7413. 1466. 1400. بالنسبه للاول البارح يمكن البارح نهار الجمعه، نهار الجمعه خرجت 7413 steps. 7413 خطوه 4.7 km en 20. وكيحسب لك المسافه عندي 4.74 كيلومتر و700 متر. 7413 steps. 4.7 km en 21 mai. 21 ماي 4 كيلومتر و700 متر والخطوات 7000 هادو. 7400. يعني كيحسب لك بالنهار وبالتاريخ. 13017 steps. هذا النهار ديال الخميس هذا تمشيت بزاف، والله ما عقلت فين كنت هذاك النهار. نهار الخميس خرجت 13017 steps. 13000 خطوه. اش يقول لي هنا 8.2 km en 20 mai. 8 كيلومتر و200 متر هذه في نهار 20 ماي. 13017 steps. 8.2 km en 20 mai. فعلا نهار الخميس انا كنت خارج وتمشيت بزاف. 445 steps. ايوا نهار الاربعاء ما تحركتش بزاف. 7020 steps. 4.6 km en 18 mai. 18 ماي راه خرجت عاوتاني. 7020 steps. 554 steps. 839 steps. 0 km en 16 mai. 631 steps. شي غادي وتيرجع باللور. يعني التطبيق مهم جدا، يمكن لك تانستاليه وتبقى تدخل وحدد الاوبجيكتيف اليومي والاسبوعي ديالك، ومفيد جدا غادي يفيدك باش تعرف واش تحركتي ولا والاساسي ان التليفون يكون مهزو معك في جيبك
ضروري. لما كانش التليفون ما كنتيش هازو معك، واخا في جيبك واخا في الصاك ديالك وهذا، راه دوك الخطوات اللي كتمشيهم ما غيتحسبوش. كيحسب الخطوات منين تكون انت هاز. تطبيق اخر كنستعملو بزاف طوال اليوم هو تطبيق ساعة ناطقة بالانجليزية. تطبيق يعني كنخدم به، يعني نقول لكم كنخدم به كل نص ساعة، لان انا مريقليه كل نص ساعة تذكرني بالساعة. خليكم مع الشرح. التطبيق Page 3. Track. Speaking clock. سبيكين كلوك. Speaking clock. تطبيق الصراحة هذا دائما في الهاتف ديالي، والصراحة تنفعني بزاف بزاف. Speaking clock. يعني حتى كنعرف بلي راه وقفات الساعة، شوية فات نص ساعة، شوية فات. Speaking clock. ليه كي Réglage. كتدخل ليه Cogil. C'est Bouton. avec ça. 21h36 minutes 24 secondes. ها انت في 21h39 21h36 minutes 28 secondes. وكيعطيك حتى الثواني. Cogil. Bouton. هذه Cogil. Réglage. كيدينا ديريكت Left arrow. Bouton. Retour. هذه غتشوف ماشي. Setting. حطوا معايا هنا Announcing time. انونسين تايم. Bouton. Activé. خاصك تخلي هاد انونسين تايم اكتيفي باش يقول لك الساعة. Bouton. Activé. ضروري. Schedule time. هادي الشيدول تايم Bouton. يعني Schedule اش time. كيقصد بهاد الشيدول تايم؟ شحال الوقت اللي بغيتيه، المدة اللي بغيتيه يهضر فيها. واش ينطق لك بالساعة، ينطق لك كل ساعة، ولا كل نص ساعة، ولا كل ربع ساعة؟ أنا مختار كل نص ساعة. Bouton. Activé. فهمتوني؟ Schedule time. يعني بغيتيه يذكرك بالساعة كل ساعة، ولا كل نص ساعة، ولا كل ربع ساعة. هذه Bouton. إلا سيليكسيونيتيها غادي يذكرك بالساعة كل ساعة. Sélectionner. Bouton. أنا عندي هذه سيليكسيوني. الثانية هي كل نص ساعة، Bouton. والثالثة هي every 15 minutes. Ourli. أو عطاك أنا Alfourli. أنا قال لك هالف اور يعني نصف ساعة اللي داير أنا، Every 15 minutes. أو every 15 minutes. مفهوم. أنا داير كل نص ساعة، لأن كل نص ساعة باش كنعرف كنكون كنخدم شي خدمة، حتى كنسمع التليفون ديالي تيقول لي هذا، كنعرف بلي راه نص ساعة دازت. Langage pack. هذا لونغاج. English. Bouton. بالنسبة للغة ما عندنا حتى شي حاجة، عندنا غير لونغلي، واحد اللغة غريبة الصراحة ما عرفتهاش اش من اللغة هذيك. English. Bouton. ابليكاسيون ما فيها لا عربية لا فرونسي لا اسبانيا لا حتى شي حاجة، فيها غير لونغلي هي اللي مفهومة فيها، ولغة أخرى نتوما خليوها بلونغلي. English. Bouton. علينا. Fill time. هذه كيقصد بها Bouton. Désactiver. أنا مديزاكتيفيها. إذا أكتيفيتيوها 22h. 6h. Bouton. ها أنت ما بين 10 ديال الليل حتى 6 ديال الصباح ما غاديش ينطق لك بالساعة، الابليكاسيون ما غاديش تنطق لك الساعة. Bouton. Désactiver. إلا أكتيفيتي هذه 22h. 6h. من Bouton. 10 ديال 6 الصباح ما غاديش ينطق لي الساعة. إلا أنا بخليها مديزاكتيفي يعني تنطق لي الساعة مع الوحدة الليل، مع الجوج، مع 4 الصباح، ما عنديش مشكل. وكتدخل هنا 22h. 6h. كتدخل Bouton. هنا وكتريقل. انت بغيتي يحبس مثلا، بغيتي انت دير من 12 الليل ل 5 الصباح، تجي تريقلها هنايا. يعني سهله ماشي شي حاجه. Time format 24h. هذه 24 اور. Bouton. Activé. هذه تخليها اكتيفي Volume. باش تعرف، خليها اكتيفي باش Bouton. Activé. بدا يقول لك 13 14 فهمتي 15 16 وغادا. Volume. هذا الفوليوم باش كتزيد X volume. Bouton. هنا Haut-parleur. كيديك الى كليكيتي غادي يديك الريغلاج تاع الايفون، وتما كتزيد الفوليوم انطلاقا من الريغلاج ديال الفوليوم ديال الايفون. Copyright 2020 speakingclock.org. يعني X صراحه volume. التطبيق انا نافعني مزيان، يعني كنكون خدام حتى كيقول لي the time is، يقول لي مثلا 9 o'clock، كنكون انا خدام بالتليفون ديالي حتى كيقول لي the time is 9:30، كيقول لي 9. كنحس انا باللي هذاك استغرقت نص ساعه وخدام بالتليفون، يعني كيذكرك ومفيد جدا جدا. تطبيق اخر من التطبيقات اللي كنستعملها هو تطبيق سميتو صح خطأ. يعني تطبيق ثقافة عامة، وانت ما عليك الا تختار اجابة، كيعطيك اسئلة ما عليك الا تختار اجابة واش هي صحيحة ولا خاطئة، وتعطيك النقاط وتعطيك عدد الاجابات الصحيحة والخاطئة. تطبيق ترفيهي Mode économie d'énergie. Page 5. كنستحملو الصراحة بزاف تا هويا. Foum. Torche. Ouais, Web Tubio. super. Loop. Raitear. MD Clock. Flowy. Shazam. Snake Ladé. صحي خطأ. وهذا صحي خطأ. صح خطأ.
لاحظوا معايا الأسئلة. الإجابات. Iclos White. Bouton. Fermé. الرقم الاول أعلى مرحبا. حسن الأوكراني مجموع النقاط. 8081. 8081 نقطه اللي عندي. وبالنسبه لهاد مرحبا. حسن الأوكراني. حسن الاوكراني، انت كتدخل هنايا وكتكتب السميه اللي بغيتي. انا كتبت حسن الاوكراني، مجموع النقاط عندي هو 8081 نقطه كيف ما تتشوف. أبدا. Bouton. انا كنعطيك أعدادات. Bouton. تعليمات. اعدادات. أعلى نقاط. Bouton. تقدر تدخل غتلقى اعلى نقاط بسمياتهم. أبدا. Bouton. نديرو ابداء، Abadan. كتختار حتى التوقيت. الأسئلة. 187. عندي 187 سؤال، الإجابات. 106. جاوبت على 106 ديال الاسئله، النقاط. 8081. والنقاط 8081. عدد هذا المبار... السؤال عدد المباريات التي انتهت بتعادل سلبها. 00. فمونديال. 1994. فيه 3 مباريات. قال لك ثلاثه المباريات هما اللي سالوا في 0-0 في 1994. صحيح ولا خطا؟ Beten False. Boot T3. BT3. شنو بقى هنا؟ سال الوقت، حيت انا درت 30 ثانيه، سال لي الوقت وعطاو لي الجواب خطا. كيف لون ما دمج راد كيف ما سمعتوا. النقاط. 8081. هو انا ولا عدى السؤال. الإجابات. 106. السؤال ديال الأسئلة. الاسئله 188. ولات 188. لون دمج راد الحقل أحمر. قال لك اللون قدام الجرادة هو احمر ولا ما عرفت شنو هذا. Beten False. N1. صح. Bouton. Tui. التوقيت باقي ست. عندي 8 ثواني. Beten False. غادي Bouton. ندير خطا بسرعه، بيتين فا. والجواب عندي صحيح كيف ما سمعتوا. النقاط. 8145. هيا ولات عندي 8145، كانت عندي 8081. الإجابات. 107. الاجابات ولا عندي 107. يوجد في كل عام يومان يتساوى فيهما الليل ونهار وهما يومي. 21. مارس. 22. سبتمبر. قال لك 21 مارس و 22 سبتمبر كي يتساوى فيهما الليل والنهار كل عام. Beten False. N. صح. Bouton. Tui. Beten False. دير صح Bouton. ولا خطا؟ صح ولا خطا؟ بون. صح. Bouton. غادي ندير صح. صح. الجواب Estompé. صحيح. Beten False. Estompe. الإجابات. النقاط. 8208. وي 1208. الذي ضرب بوش بالحذاء هو منتظر الزيدي. قال لك اللي ضرب جورج بوش الرئيس الامريكي السابق، ضربه بالصباط. شكون؟ قال لك هو منتظر الذي ضرب بوش بالحذاء هو منتظر الزيدي. الزيدي. صح ام خطا؟ Beten False. 16. باقي لي 16 ثانيه. 14. هاد التوقيت راه كتخسر، قال لك دير دقيقه 30 ثانيه. صح. بوطون. والله ما عرفت واش هذا منتظر الزيدي ولا شي واحد اخر. صح. ندير بوطون. صح. ندير صح. صح. الجواب اسمع. صحيح، منتظر الزيدي هو اللي النقاط. صبطو. سقراط هو فيلسوف أمريكي كلاسيكي ويعتبر أحد مؤسس الفلسفة الغربية. نشوفوا اخر سؤال. قال لك سقراط فيلسوف امريكي. سقراط. Beten 20. باقي لي 20 18. ثانيه في التوقيت. صح. Bouton. غندير خطا. 7. Beten False. Bouton. ماشي امريكي واقيلا. Beten False. خطأ. Bouton. Beten False. لاحظتوا؟ Estompé. الجواب عندي صحيح. Iclos White. إلى Bouton. آخره. Fermé. يعني إيكابويت. صراحه ترفيهي وزوين وتعطيك حتى معلومات عامه. باكاج. مرحبا. حسن الأوكراني مجموع النقاط. 8344. هانتوما لاحظتوا 8344. أبدا. Bouton. لاحظتوا مرحبا. حسن الأوكراني مجموع النقاط. 8344. 8344. كانت قبيله 8081 انا جاوبت على بعض الاسئله. أعدادات. بوطون. يعني تطبيق زوين الصراحه، ويعني ترفيهي ويعطيك معلومات ثقافه عامه. واش يدوز الوقت. تطبيق اخر هو تطبيق الحمايه من السرقه انتيتاف. تطبيق غيفيدك الا شي واحد خدا لك التليفون ديالك ولا هزو لك من جيبك ولا من الصاك ديالك، غادي يعطيك واحد الانذار قوي كينبهك باللي التليفون ديالك في خطر. تطبيق الحمايه Sélectionner. Photo. من السرقه. تطبيق الحمايه من السرقه. Sélectionner. هذا. Mode économie d'énergie. Voilà. Sa page 1. Sélectionner. Page 1 sur 6. Exprès. Page 1 sur 6. Page 2. Page 3. Page 4 sur. Talkie-walkie. Anti-theft security. هذا هو. دخلوا ليه. Anti-theft هذا security. هذا. Activated. Bouton. كيعطيكم بزاف Et الاختيارات. Arfon. Motion. Bouton. هذه الاولى ديال الحركه، تحطو فوق شي طبله ويجي شي واحد يحرك التليفون غادي يعطيك الارم. Pocket. Bouton. بوكيت هذه ديال الجيب، الا كان دايرو في الجيب في شي بلاصه وجا شي واحد خرجو غادي يعطيك الارم. Bag. Bouton. هذه حقيبه الا جبدوا لك شي واحد من الساك. Power. Bouton. هذه الا كان برونشي في الشارج في الضوء وجا شي واحد حيدوا لك من الضوء. Et Arfon. Bouton. هذه الا كان الكيس راكب فيه الكيت وجا شي واحد حيد ليه الكيت. Et Arfon. يعني Bouton. كيعطيك بزاف. اهم وحده فيهم الصراحه بوكيت. بوطون. هي دي تاع الجيب. الا كنتي دايرو في الجيب عندك ودخلتي لشي زحام، اي فوا يخرج من الجيب غادي يعطيك انذار، وانت غادي تسمع الانذار وغتعرف بلي التليفون ديالك غادي يتسرق. Motion. Bouton. نجرب لكم انا هذه ديال الموسيون مثلا، كتكليكي عليها Télécharge.
Télécharge. Télé. Close advertisement. هذا غير Bouton. اشهار ما عندناش فيه مشكل. Active. Bouton. كنديرو Active. اكتيف، نحطو Bouton. دابا حطيتو دابا في الطاوله. Activated. كما لاحظتوا Bouton. Bouton. غير حركتو بوطون Motion. Bouton. Motion. Motion. غير حركتو من الطاوله، حركتو وعطاني هاد الالارم هذا. يعني الا خليته دابا انا فوق الطاوله بحال هكا ومشيت وخليته، غادي يجي شي واحد يحرك التليفون ديالي، غادي يعطيني هاد الالارم هذا. Pocket. هادي Bouton. البوكيت الجاي. Bag. Power. Earphone. Earphone. نتوما غادي تجربوا هاد الشيء كامل، والابليكاسيون غادي تلقاو اللين ديالها تحت في لا ديسكريبسيون. وهادو جوج تطبيقات خاصة بالاسترخاء، كنستعملهم خاصة في فترة الراحة وقبل النوم، تساعدك على الاسترخاء والنوم السريع. تابعوا هذا الشرح. التطبيق الأول الذي يساعدكم على الاسترخاء Sélectionner. Enregistre. Doc. Salah First. هو WTMP. فين Doc. هو؟ Salah First. Page 6 sur 6. وهذا. Suni. هذا سوني ولا شنو سميتو، ما غير تتكليكي عليه تدخل كيعطيك واحد الأصوات ديال الأمواج، داكشي يعني كيساعدك أنك التأمل والاسترخاء Suni. الصراحة، تا كتنعس سوني. الناس مرتاح الصراحة إلا خدمتيه. دونك غنكليكي عليه، لاحظوا Paysage. Suni. صافي تسمع بحال هكا. Suni. Portrait. Suni. تخرج كاع من التطبيق ما عندكش مشكل Suni. جدا. Suni. Activé. Action disponible. واخا كاع تخرج من التطبيق هو تيبقى خدام في الخلفية، ما عندكش مشكل. أدارت عندي الملفات. تطبيق آخر هنايا. Page 6 sur 6. Ajuste. Page 5 sur 6. Footer. Web. Tubio. Loop. Right. MDC. Flowing. Shazam. Flowing. هذا فلوينغ غندخل ليه. Paysage. Portrait. Apad. Page. Foum. Torche. Oise. Tubio. Loop avant. الارتحال. Right. MDC. Flowing. Shazam. Flowing. فلوينغ هذا هو. Sleep timer on off. Button. Sleep timer on off. Sleep timer. 7 minutes. هانتوما Button. لاحظوا معايا هنايا. Sleep timer. 7 minutes. Button. انا مريقلي هذا التطبيق هذا من بعد 7 دقائق غادي يحبس راسو وصافي وغادي يسكت، ما غاديش يبقى يعطيني دوك الاصوات ديال، عنده اصوات ديال الماء وواحد الموسيقى هادئه معاه. Sleep timer on off. Button. ها هو عطاني اون اوف، عطاني 7. هاي هنا غيقول لك Sleep timer on. Sleep timer. 7 minutes. 7 Button. مينوت كيقصد بها من بعد 7 دقائق غادي يحبس راسو. Setting. Icon. Bouton. هنا في الريغلاج Modi data فيها icon. شي حاجة. Bouton. Play. Button. انا غادي ندير بلاي دابا. Flowing. Porte. Doc. Page 5 sur 6. Foum. Page 5 sur 6. Ajustable. Flowing. Activé. Fermeture de Flowing. كيف ما لاحظتوا التطبيق لوب تيخدم في 24. الخلفية، يعني نقدر نخرج انا من التطبيق وكاع نفيغوي كاع فيغوي الايفون ديالك وغادي يبقى خدام، وعلى حسب ودير الوقت اللي بغيتي. انا داير من بعد 7 دقائق بوحدو غادي يسكت وبوحدو، يعني التليفون اصلا راه غادي نفيغويه انا ماشي مشكل. انا التطبيق زوين الصراحه وعجبني وديما تنخدمو وتنستعملو بصفه يوميه خصوصا قبل النوم. اخر تطبيق اللي كثير ما كنستعملوه هو تطبيق بي ماي ايز. كاينه نسخه منه على جوجل بلاي. تطبيق بي ماي ايز كون عيني هو تطبيق الصراحه مفيد للمكفوفين، يعني الفكره ديالو الصراحه يعني ذكيه جدا. يعني انه كتدخل بواحد الحساب، واحد كفيف كيدخل على اساس انه بغى اللي يساعدو، يعني يشوف ليه سميتو بالكاميرا، وواحد اخر كيدخل واش انت بينيفول متطوع ولا انت باغي تدخل كفيف. الا كنتي بينيفول غادي دير بينيفول وغادي انت غتساعد الناس المكفوفين. الا كنتي كفيف يعني كتحتاج شي حاجه كتدخل، والناس اللي هما متطوعين كيصوني عندهم كتجيهم نوتيفيكاسيون كيجاوبوك اوتوماتيكمون. كتفتح الكاميرا ديال الايفون ديالك وكتقول ليه مثلا يقرا لك شي واحد اللي ما تيشوفش كفيف، يقرا لك مثلا شنو كاين في شي تاريخ ولا شي طريق ولا شي لون ولا شي حاجه بحال هكايا. تطبيق بي Mode économie d'énergie. Reconnaissance des morceaux. Bouton. Doc. Salle. Page 2 sur. بي ماي ايز. En refaire. Glocro. Sped. SEL. Maillage. Be My. Boss Log. Be My Eyes. تطبيق Be My Eyes. بي ماي ايز كون عيني، وهذا كي كنكليكيو عليه Be My Eyes. تطبيق الصلاحيه الوصول الكاميرا ديال التليفون ديالك. Appelez le premier bénévole disponible. Bouton. هذا مهم للمكفوفين الصراحه.
اون فوا كتدخل الجمع ديالك وهذا. Appelez le paramètre. Bouton. هنا البارامتر باش Barre d'onglet. Paramètres. كتختار Bouton. اللغه اللي انت كتهضر بها، اي لغه كنتي كدوي بها في العالم كامل. غادي ملي غادي تخدم بالتطبيق غادي يديك الناس اللي متطوعين يهضروا معاك باللغه ديالك. انت ما اختاريتي مثلا لونجلي، هو غيتصل لك بالناس اللي كيهضروا باللونجلي. انا عندي مثلا اختاريت باش تختار جوج لغات، انا درت عربيه فرنسي، تيديني الناس اللي تيهضروا بالعربيه وهذا بس. Précis. Onglet. 2 sur 2. Sélectionnez. Accueil. Paramètres. Appelez le premier bénévole disponible. Bouton. ابلي لو بروميير بينيفول ديسپونيبل. كي كتكليكي عليها كيبقى يتصل. انا غادي نكليكي. Utilisation de la caméra arrière. Patientez s'il vous plaît. Mettre fin à l'appel. Bouton. انا غادي نقطع. Avertissement. Êtes-vous sûr de vouloir vous déconnecter? Oui. Bouton. وي لان ما Appelez le premier bénévole disponible. Appelez le premier bénévole. Appelez le premier bénévole disponible. 9h40. Donnez celle. Enregistrement de l'écran. Enregistrement. Donnez celle. يعني كي كتكليكي على هذه كيفاش Appelez le premier bénévole. وكيقول لك راه الكاميرا الخلفيه كتبقى تكون خدامه باش شي واحد متطوع بغيتي تقرا شي ورقه، بغيتي يوريك شي طريق، وهذا تطبيق رائع جدا ومهم. هذا مفيد بالنسبه للمكفوفين ومفيد حتى بالنسبه اللي بغى يعاون المكفوفين يساعدهم يتصلوا به بحال هكا. Enregistrement de l'écran. Appelez le premier. اللي بغى يدير الخير غادي انستالي التطبيق. وبالنسبه اللي ما تيشوفوش راه التطبيق مهم ليهم، غادي يفيدهم الناس اللي متطوعه بغات تساعدهم. جميع روابط هاد التطبيقات هذه اللي شرحت لكم غادي تلقاوها ان شاء الله في لا ديسكريبسيون اسفل هذا الفيديو. هذا روابط تحميل على الاب ستور خاصه بالايفون، واغلبيتها راه كاينه نسخه منها على جوجل بلاي بالنسبه لمستعملي الاندرويد. شكرا على المتابعه والسلام عليكم ورحمه الله.